ٽڪڙ ڪيئن ٿا ملن؟ نٿو ڏي نه توکي معنيٰ هن کي ڏنم، هن کي ڏنم، هن کي ڏنم. بس مان ٺاهيان. ٻڌ، ٽي ٽي ويگنيون ٿيون هلن پوء به ڏوڪڙ ڪونه ٿا ملن. اهو چئي به نه آپا. چشمو هاڻي پائڻ مان اڳين ڪري ڏي نه مون کي. ها بس اهو ئي ته اينڊ ٿو ڄامي. ها اينڊ ڪري چشمو پائي وڃ. جي وا. منهنجي شرافت جو ناجائز فائدو نه وٺ. هڪ هڪ ويگن وارو هزارين ٿو ڪمائي، منهنجيون ٽي ويگنيون ڪجهه نه ٿيون ڪمائين. مان چاهيان ٿو ته نڙي ۾ هيئن وات ۾ هٿ وجهي ائين زبان ڪڍي وٺندومانء. پئسا ڏي بس ٻيو ڪجهه نه ٻڌندس. اوڪي فرسٽ ڪلاس ٿي ويو. هاڻي هڪڙو لڳي ڏي جيڪو موهه بوهه کائي پيو نه چشمو ئي پاتل هجي جيڪو ڪيلو کائي پيو نه هي ته منهنجو پٽ ئي ناهي لڳي ٿو ته ناناڻن تي به آ بکيو بنگارو ڪيو هي ڪيلو کائي ٿو تون ٿورو کائيندو رهه موهه هو جو کائي پيو ٿورو ڪيلو کائي پيو اها ڏٺو مانس ها پر مون نه تون کائيندو رهه پهريون ڪيلو کائيندو چاٻا ڪندو رهه نه هي ڏسو هن کل کائي کائي ٿو کل کائي ويو. اڙي ٿي نڀاڳا مون تي نه وئين، نه وئين مون تي. اڙي او پنهنجي ناني ولو تي وئين گجي تي، اهو به کلون کائيندو هو. تون به اڄ اها عادت ڏيکاري پنهنجي ڪنا. پر چڱو ڪر، دل ٿي ڪچي ٿئي. صحيح آهي نه؟ ها بس. صحيح ته بند نه ڪجي، هلي هلي. ملي ويو نه هن ها هاڻي اهو مون به مون هي ٽو شاٽ وٺجو جيڪو زيتون اهو به وٺي توهان کي کائڻو. زيتون ڏينديس نه هن کي، ڇڏ هن کي ڳالهه ٻڌاء، وري اهو به کائي وينديس تون. بابا منڍ کان شروع ڪيائون نه. ها زيتون نه هو چئي ٿو ڊائلاگ اٿس نه سندس هو به ٿي به ويو آهي نه زيتون کي ڇڏ زيتون زيتون کي ڊائلاگ آهي نه حالي کيسي ۾ رکو نه هي حالي رکو ٻيا ڏي. پيپٽ ولا کيسي ۾ فروٽ هوندو آهي پڄي ويندا هئا شهر. ڪيلو ڪڍي خراب ويو ها. اڙي ڪيلو زيتون ته کائي ويو اوئي. ٻيو ڪونهي به. آهي ٻيو آهي. ٺيڪ آ. وري بازار ۾ زيتون وٺڻ وڃي ڪلو. او پاڻ ٻڌائيندو نه حالي سيني ۾ رک جاري ان ان ڪجي ۾ تون ته مان يار منهنجي بابو ته اسان فنڪارن جو قدر ڪونه ٿو ڪري توکي راڳ ٻڌايان. اوڪي وا. بابو ته اسان سٺي جاٿي زيتون جو چيو اتي زيتون جو کڻو نه حالي نه زيتون نه زيتون مون کي ڏي وجهو. صحيح ته موبائل ڪجا ٺيڪ آ اباڻي ٿي اوڪي وا بابو بابو ٿورو پرتي سوچا بابا ٿورو پرتي پرتي ڏي مان فري ۾ نه آيس. ها ها آهي نه تون شايد زيتون يا شروع وارو وٺوس. شروع وارو آ نه زيتون وارو آ. هل زيتون وارو وٺ. شروع وارو آ زيتون وارو نه آهي. شروع وارو وٺون ته هڪ تون بابو ٿورو خلاص هجي. مان هي سوچي. ها موبا هت ٿي بابو هت ٿي منشي بابو هت ٿي. يار منشي بابو ته اسان فنڪارن جو قدر ڪونه ٿو ڪري ڀلا توکي راڳ ٻڌايان. ڪيو. منشي بابو آ نه اهو ته قدر صفا نه ٿو ڪري پر هاڻي توکي يار راڳ ٻڌايان ٿو اجي جو به ايندو آ مير علي سمن جو ايندو آ ۽ مستار سيدي جو به ايندو آ. پر منشي چئي ٿو راڳ ته واهه جو ٻڌايان پر مون کي ڪم آهي ضروري هن کان ڏيتي ليتي جو حساب ڪرايان ها وري شهزادو. منشي، تون به، تون به، بابا به ٻئي ڪنا آهيو؟ منشي، الله، بابو ۽ تون ٻئي ڪنا آهو؟ مان ٿو وڃي منشي، تون ۽ بابا ٻئي ڪنا آهيو؟ ها، اها ڏس ها، جي. منشي، الله، بابو ۽ تون ٻئي ڪنا آهو؟ بابي چي چپ رهه. ها هو ٿو چئي 1.5 لک جي جڏهن هن ڳالهه ڪئي ڪري ٿو ڳالهيون ڪن ٿا پوء ته سائين اسان جي شادي ٿيندي. نور ادي پوء ابي کي 1.5 لک ڏيندين نه؟ نه ڏيڍ نه هتي لک جي ڳالهه ٿي هلي هاڻي. ها نور مٿي هلي ابي کي تون لک ڏيندين نه مان شادي ڪندم. کيسي مان زيتون ڪڍندي اچي هن خوشيء ۾ زيتون ڏنا بيجا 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 بيجا. ماري ويچان سر سولي. ها هڪڙو بي بي بي. زيتون ڪنهن کي ٿو ڏيان؟ زيتون منشي کي ڏيکاري ڏنا. محبوب ٿورو سر سياري. هاڻي هي ٽو شاٽ ٿا بابا. ها. ٺيڪ آ هلو محبوب تان آيو. ڇڏ هي ويک. ها تون منشي کي هيترو ڏجانء ٺيڪ آ هل محبوب کي هيتري سندي. ڪيو. هن زيتون ڪنهن کي ٿو ڏيان؟ مان کي. ڏي منشي هن خوشي ۾ زيتون کا. ها مان اچان ڇڏ. هي کي ڇڏ زيتون. ٺيڪ آ مون کي منشي. بي هاڻي چئو. منشي هاڻي هن تون خوشي ۾ لک ڏي ٿو نه ابي زيتون ڏيانء ٿو. اڙي هاڻي ڇڏ زيتون کي. ها وري انهن جا جملا هلندا پاڻ ۾ ڳالهائيندا وري پوء دير سان ٿورو ڌڪو اٿئي ته بابا پوء ڀلا ڏي نه هڪ ويگن کي ڌڪو ته منهنجي شادي ٿئي. محبت ٿورو اتي ڪلوز ڪر هيڏي ڏسو منشي کي ڏسو. جڏهن هن ٽن ويگنن جي ڳالهه ڪئي نه هيڏي ڏسو محبت اوڪي کائي محبت کائي بس کائون ٿو. اوڪي ٺيڪ آ هلو. منهنجو سين پورو ٿيو. هاڻي ايترو ڏي واه واه جو مزو هو زيتون ۾ هاڻي هيٺ ڪر اهو زيتون کائي وڃي سمجهو آخري ڪيو. پهريون دفعو زندگي ۾ دل ٺاهي ٿي نڀاڳا. بي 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 مبو. هيڏي وئي ڪاڏانهن آندو هي زيتون پڇي ته پوء تون ئي چئجانء پني آندو. نه بابا. نالي نالي مولد هو نالي مولد هو نالي مولد هو بابا نالي مولد هو. بابا لو ڪيو اٿيو نه نه پورو آ نه سين. اڃا اينڊ ناهي نه وچ نه وچ ني ڪٽو ڪڍڻ لڳا. اوڪي جي واهه جو زيتون هيو وڏو مزو ڪيو. ها زيتون. ها بس ڪيو. ها. نڀاڳا اڄ زندگي ۾ پهريون چڪر هيانء ٺاريو ٿي. ٻڌ، ايڏو مٺو زيتون ڀلا ڪاڏانهن آندو هئي؟ ابا اهو ابيار جي نالي ۾ پيو هو. نالي ۾؟ خير آ، زيتون ته هيو پر نالي جو ڪاڏانهن پيو هيو. ابيار جي نالي ۾. هلو ٺيڪ آ ادا هاڻي ببويا ٿي ويا نه؟ ها نه هڪڙو آهي مون ڀيو نه. مون ڀيا. ها مون ڀيا هڪ ويگن کي ڌڪو ڏئي اسان جي شادي ٿي پئي. هاڻي ته هن سان مخاطب آ. ها پيء سان هو جو ٽن ٽن ويگنن جي ڳالهه ڪئي نه ٽي ٽي ويگنيون ٿيون هلن اسان هاڻي هي ٿي بابو. تون پهريان بابا هڪ ويگن کي ڌڪو ڏي منهنجي شادي ٿئي. ڪيو. بابا هڪڙي ڳالهه ڪيان. ابا هي ٽي ويگنون تنهنجي نه پوء هڪڙي کي ڌڪو ڏي مان شادي ڪيان. الله ڀاء زال جي وڏي سڪ آ. ابا ڪران شادي. بس صحيح آ اوڪي. اوڪي صحيح ٿي ويو فارغ ٿي ويو. گنج ٿيو صحيح. ها صحيح. اسان.